السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں فدا حسین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل فدا حسین الفرق بازار 22۔ اڄ دی ویڈیو گھن کے تساں دوستاں دی خدمت وچ حاضر تھیندے پئے ہیں۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے کوں لائک کرݨے، شیئر کرݨے۔ جنہاں دوستاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے ول کریندے پئے ہیں اڄ دی ویڈیو شروع۔ تے نال آ ڳئے ساݙے کول اڄ سجاد حسین۔ اڄ سجاد حسین نال سویرے سویرے سلام دعا کر کے تے ایندا حال حوال پچھدے ہیں، اے ساکوں اڄ دے ڈیٹ دا کیا حال ݙیندا پئے، الویندا ہی ہے یا نہیں الویندا۔ ایں کولوں ݙیکھوں، ایں کوں سݙیندے پئے ہیں، ایں کولوں پچھدے پئے ہیں۔ سجاد حسین، ایݙے آ۔ ولدا تے ݙے ݙتے سی، آندا ہی پئے۔ ݙیکھو وت اڳوں کیا کریندا ہے۔ ویڈیو بݨیندا پئے، اڄ ویڈیو بݨیندا ہے؟ ہاں؟ کیا؟ کیوں؟ یار، ایݙے آ، میݙے کولوں آ ونڄ نا۔ ایݙو میݙے نال آ ونڄ، تاں اتھاں بسترے تے۔ ہاں، ہݨ السلام علیکم آکھ تاں۔ السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ تساں ٹھیک ہو؟ فٹ ہو؟ توں اڄ مسیت نہیں ڳیا؟ بھرا کنے گھدی ڳیا۔ کیوں کائنی گھدی ڳیا؟ او پہلے اٹھے۔ پہلے اٹھݨ لڳے ڳئے؟ ہاں۔ ولا تیکوں کائنا نے اٹھایا، توں اٹھا کائنا میں؟ ہاں، تیکوں اٹھایا کائنا نے، توں آپ نے اٹھا؟ نوکر نے اٹھایا۔ تیکوں اٹھایا کائنا نے؟ اے اڄ ولدے پن مسیت پڑھ کے آ ونڄݨ والی، انہاں دی اڄ لتڑیشن کریندے پئے ہیں۔ کیا کریندے پئے؟ کیا خیال ہے تیرا، اڄ انہاں نال جھیڑا کروں؟ ہاں۔ اچھا۔ حسیب بھی لڳا ڳیا، مداح حسین لڳا ڳیا، توں اتھے ہی رہ ڳیا۔ ہاں۔ توں اڳتے ڈیلی اپݨا تیاری کیتی کر، سویر نال ہی شام کوں ہی مسیت ڳیا کر۔ کیا خیال ہے؟ ڈیلی میں مسیت۔ ایویں نہ کیتے کر، صحیح صحیح سدھا تھی کے الوایا کر، کھل کے الوایا کر۔ جیویں میں الویندا ٻیٹھا نا، ایویں الوایا کر، کھل کے الوایا کر، بالکل ٹینشن کوئی نہیں ہوندی، کوئی ڳالھ the tension نہیں ہوندی، کھل کے الوایا کر، زور دا الوایا کر۔ اڳتے کیا کریسیں سویر نال؟ کپڑے وٹا کے۔ ہاں۔ زور دا الوا، زور دا، جیویں ٻالیں نال جھیڑا گھتی ودا رہندے، اوں الوا۔ ڈیلی دی دھاوݨی لا کے ولا مسیت ویسیں؟ اچھا۔ ہاں، ایں الوایا کر، تکھا تکھا الوایا کر، نہ زور دا الوایا کر، ایں ہولے نہ الوایا کر، ڳیچ ٻیچ نہ کیتی کر۔ صحیح صحیح الوایا کر، بالکل کلیئر الوایا کر۔ اڄ وت موسم خراب تھی ڳیا، جھڑ بادل بݨ ڳئے۔ اللہ پاک خیر کرے، اللہ سئیں کوئی بارش ݙیوے تاں اللہ پاک خیر دی بارش ݙیوے۔ موسم بڑا چینج تھیا کھڑے، اللہ پاک رحمت کرے۔ اڄ سارے بادل آ ڳئے وت۔ اے سارا بور چلدا کھڑے، ایکوں ݙیہدے پئے، پاݨی گھٹ ودھ کریندا کھڑے، کیوں کریندا کھڑے؟ پاساں دی تے ٹوٹا تے ٹھیک چلدا کھڑے، ٹوٹا تے ٹھیک چلدا کھڑے۔ پاݨی گھٹ ودھ کریندا کھڑے۔ کیا مسئلہ ہے؟ تو دیکھو صحیح ہے، کیا کرنا ہے؟ پاساں میں کوئی پرابلم ہے، کیا ہے؟ یہ پانی کا